کوکرا پار لڳ ڳوٺ راهيل کان صدام حسين نوهڙي پنهنجي پياري ڀيڻج علي حسن جي اچانڪ وڇڙي وڃڻ تي ڳوڙها ڳاڙيندي لکي ٿو، سچ پڇين ته تحرير لکندي ڪيترائي نيڻ رنا آهن. هن دنيا کان بي خبر هوين، سوين سور سر تي سٽي هليو وين، ڪري وين اڪيلو اسان کي، سهڻا هن سنسار ۾، سڪي پئي دلڙي تو لئي، ڇو لڏي وين راڻا. ڇو لڏين وين راڻا هن ڳوٺ مان، علي حسن جڏهن تون هن ڳوٺ ۾ هئين ته هي ڳوٺ مهڪندو هو. هن ڳوٺ جون گليون گلابن جي خوشبو ڏينديون هيون. تنهنجي وڃڻ کان پوء اسان جا ويڙها ئي ويران ٿي ويا آهن. مار پويئي موت تون اڻ مدائتو آئين. گهايئي اهڙا گهوٽ جن جي مند نه هئي مرڻ جي. علي حسن عرفان سان گڏجي عمر ڪوٽ ويو. عمر ڪوٽ مان ڪم ڪار لاهي واپس جالوء جو چونرو اتي آيو ۽ عرفان کي چيائين ته هل ته هلون منهنجي گهر. عرفان چيو نه ادا اڄ منهنجي گهر ٿا هلون صبح جو هلنداسين. پوء ٻئي ڄڻا رات راحيل ۾ ٽڪي پيا. صبح ٿيو ته ٻئي اسٽاپ تي آيا. اتي عرفان کي ڪجهه چوڻو هو پر چئي نه سگهيو، ڇو ته هن جو والد اتي موجود هو ۽ والد جي موجودگيء ۾ سندس لفظ زبان تي رڪجي ويا ها. پوء هن کي والد چيو ته مون کي گهر ڇڏي اچ ۽ هن پنهنجي والد کي گاڏيء ۾ گهر ڇڏڻ ويو. رستي ۾ بار بار پنهنجي بابا کي چئي رهيو هو ته مون کان ڪا غلطي ٿي وئي هجي ته مون کي معاف ڪري ڇڏجان بابا. والد کي ڇڏي واپس اسٽاپ تي پهتو ته اچانڪ طبيعت سندس خراب ٿي وئي. سندس ڀاء عبدالرئوف ۽ ٻيا ڪجهه دوست هن کي کڻي ڊاڪٽر وٽ وٺي ويا. ڊاڪٽر ڏسي اکين مان ڳوڙها هاريندي چيو ته علي حسن توهان کان ۽ اسان کان هميشه لاء وڇڙي ويو آ. مون نه سوچيو هو ائين تون مون کي ڇڏي ويندين ڪڏهن علي حسن ڀاء. علي حسن جي والد اڃا گهر ۾ ٻه ٽي قدم مس رکيا ها ته پويان اطلاع مليو ته تنهنجو لختي جگر گلاب جي گل جهڙو علي حسن توکان هميشه لاء وڇڙي ويو آ. هي ٻڌڻ کان پوء ڄڻ ته ڪائنات مري وئي هئي. روح رڙيون ڪرڻ لڳو هو. هن کان پهرين ڪجهه ڏينهن هن جو ٻچڙو شريف جدا ٿي ويو هو. اڃا شريف جي جدائيء ۾ مس هن پاڻ کي سنڀاليو هو ته مٿس وري صدمن جو پهاڙ ڪري پيو. سندس جيجل امڙ اڄ به صبح جي ٿڌي هيرن کان ۽ لاڙ جي ورندڙ سرمائي ڪلر جي پکين کان نماڻا نيڻ کڻي پڇي ٿي ته منهنجو علي حسن ڪڏهن ورندو، اوهان ڪو ڏٺو؟ کوڙ ساريون ميارون ڳوٺ وارن کي ڏئي ٿي، پنڌ پڇائي ٿي، پکين کان پڇي ٿي. جيجل امڙ زارو قطار روئندي بيهوش ٿي وڃي ٿي. هن جي سامهون بوسڪيء جا ڪپڙا پاتل ۽ هٿڙن تي ميندي لڳل ۽ سندس موڙ ٻڌل علي حسن اچي ٿو. ته سندس ڀاڪر پائڻ لئه هٿڙا اڳتي وڌائي ٿي ته هن جا هٿ هڪ قبر ۾ پئجي وڃن ٿا ۽ ڇرڪ ڀري اٿي ٿي. هن جا هٿ هڪڙي قبر ۾ آهن. باقي ڪجهه به نه آهي، رڳو سڪل پنکڙيون گلاب جون پيل آهن. نه ئي بوسڪي ڪپڙا پاتل علي حسن آهي، بس خالي مٽيء جو ڍير لڳو پيو آهي. جيجل امڙ اڄ به ٿر جي دڙن ۽ ڀرن ۾ علي حسن جي دوستن عنايت ۽ عثمان کان پڇي ٿي ته ٻڌايو منهنجو راڻو ڪڏهن ورندو؟ اوهين هن جا دوست آهيو، اوهان کي خبر هوندي. هو ڪهڙي پار ويو آ؟ مون کي ٻڌايو هو ڪڏهن ورندو؟ تنهنجي وڃڻ کان پوء هي اوطاقون به ويران لڳيون پيون آهن، جن اوطاقن ۾ دوستن سان گڏ محفلون مچنديون هيون، اها اڄ اوطاق به ويران لڳي پئي آهي. گاڏيء ۾ تون ٻار کڻي گهمائيندو هئين، سي ٻار به اڄ پڇا ڪن ٿا ته ادا علي حسن ڪٿي آهي؟ اڪيلو ڪري وين منظور کي وڃي مٽيء جو ٿئين مهمان تنهنجا ڀائر منظور ۽ گل حسن ۽ تنهنجا ماما حسين منظور ۽ يوسف اڄ به رب پاڪ کان دعا گهرن ٿا ته الله! اسان جي علي حسن کي جنت الفردوس ۾ جايون ڏجان. تون هميشه صدام حسين جي دل ۾ آهين، نه وسريو آهين نه وسري سگهندين. سڄي رات راڻا روئاڙي هليو وين. سڄي رات راڻا روئاڙي هليو وين، خوشين جا خزانا ٻوهاري هليو وين. وري يار يادون پراڻيون پچاري، ستل سور سارا اٿاري هليو وين. چوي صدام حسين نوحڙي، تون آئين ته سمجهه زندگي ملي وئي، مگر يار مون کي ماري هليو وين، مگر يار مون کي ماري هليو وين. علي حسن ته اڄ اسان وٽ ناهي پر ان جون يادون اڄ به اسان جي دوستن ۾، اسان جي گهر ۾ ۽ اسان جي دلين ۾ آباد آهن. اسان جي هي تحرير جيڪو به دوست ٻڌي هو اسان جي علي حسن جي مغفرت لاء دعا ضرور ڪري. آئون اهو ئي ساڳيون دردن جو ماريل کوکرا پار ڳوٺ راحيل جو صدام حسين نوحڙي. زندگيء جي هن سفر ۾ ڪيئن اڪيلو ۽ ڇڏي ڪا ڪمي هئي يار مون ۾ پو به تنهنجي هئم تڏي او ڪا ڪمي هئي يار مون ۾ پو به تنهنجي هئم تڏي زندگي جي هن سفر ۾ ڪيئن اڪيلو ۽ ڇڏي ڪا ڪمي هئي يار مون ۾ پو به تنهنجي هئم تڏي او ڪا ڪمي هئي يار مون ۾ پو به تنهنجي هئم تڏي او تنهنجي وئي پو به مون ٽٽي مان ڇا رهيو مون وٽ مٺا هن دنيا کان بي خبر وئين سور سو سر تي سٺا او تنهنجي وئي پو به مون ٽٽي مان ڇا رهيو مون وٽ مٺا هن دنيا کان بي خبر وئين سور سو سر تي سٺا او هن دنيا کان بي خبر وئين سور سو سر تي سٺا ٿو وتان روئندو ائين يري مان دلڙي ۾ اڏي ڪا ڪمي هئي يار مون ۾ پو به تنهنجي هئم تڏي زندگي جي هن سفر ۾ ڪيئن اڪيلو ۽ ڇڏي ڪا ڪمي هئي يار مون ۾ پو به تنهنجي هئم تڏي او مون نه سوچيو هو ڪڏهن تون ائين پرين ٿيندين پري راتيون ساريون سوچائين هيانء ٿو منهنجو جهري او مون نه سوچيو هو ڪڏهن تون ائين پرين ٿيندين پري راتيون ساريون سوچائين هيانء ٿو منهنجو جهري ڪالهه آ سڌ سڄڻ تون جيء منهنجي هن جڏي ڪا ڪمي هئي يار مون ۾ پو به تنهنجي هئم تڏي او ڪا ڪمي هئي يار مون ۾ پو به تنهنجي هئم تڏي زندگيء جي هن سفر ۾ ڪيئن اڪيلو وئين ڇڏي ڪا ڪمي هئي يار مون ۾ پو به تنهنجي هئم تڏي او نواب تنهنجي نام تي ئي زندگي نيلام ڪئي تو ته جان به ڏئي جدائي جي يري ئي جام ڪئي او نواب تنهنجي نام تي ئي زندگي نيلام ڪئي تو ته جان به ڏئي جدائي جي يري ئي جام ڪئي او تو ته جان به ڏئي جدائي جي يري ئي جام ڪئي موٽ مٺڙا يار جاني سائو توکي ٿو سڏي ڪا ڪمي هئي يار مون ۾ پو به تنهنجي هئم تڏي. زندگي جي هن سفر ۾ ڪيئن اڪيلو وئين ڇڏي، ڪا ڪمي هئي يار مون ۾، پو به تنهنجي هئم تڏي. او ڪا ڪمي هئي يار مون ۾، پو به تنهنجي هئم تڏي.